هل ڀيڻا منهنجا جاڻا. جوان آ پٽ، توکي بدلو وٺڻو آ. او هنن ٻن جو. ها. او خميسا، اي ماسات. منهنجو هلڻ تنهنجي لاء وڏو ڌڪ آ. ها ٻڌئي ڪونه ٿو. او منهنجو هلڻ تنهنجي لاء وڏو ڌڪ آ. او اها اڳي ئي مون کي پڪ آ. او اها اڳي ئي مون کي پڪ آ. منهنجو هلڻ تنهنجي لاء وڏو ڌڪ آ. ڪري ڪو ٿو. منهنجو هلڻ تنهنجي لاء وڏو اي توکي آ. منهنجو هلڻ. معاف ڪر فقير کلا ڪونهي. اي فقير آئون ڪونهي آ. منهنجو ماسات آ. اري معاف ڪجانء. ٻڌ تو تي هڪڙو ڪم رکان ٿو ڪندي. الائي ڪهڙو ڪم؟ اي يار ان کٻڙ جي ننڍي نيٽي نئين نڪوري زال گذاري وئي. اي يار ان جي ڪانڌي ته پاڻ ڪونه هلياسين. ڪونه هلياسين. ڪونه هلياسين نه. پوء پاڙي جي ڳالهه آ فاتح هلي ڪري اچون ڪو. نه فاتح وري تون ڪران واندو ڪونهي ڏسين پيو ته آئون هلڻ جي پريڪٽس پيو ڪريان ٽڪ ٽڪ وڊيو لاء. آئون توکي انهيء لاء ته چوان پيو ته آئون يار واندو ڪونهي آهيان. ڇڏ کڻي ان پريس. اي ڪهڙي پريس پريس ڪو ڪارڊ ڇپرائڻو آهي ڇا پريس پريس پيو ڪرين. اڙي پريس نه پريڪٽس. ها ها اها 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 ها اها. ان کي ڇڏ ۽ تون وڃ انهي فاتح ڪري اچ. نه نه آئون واندو ڪونهي آهيان ڏسين پيو نه واندو ڪونهي آهيان پوء هروڀرو مون کي ڪو ٿو موڪلين. اي يار تون ائين نه ڪر هاڻي اڇي ڏاڙهي تنهنجي بچي ٿي آ منهنجي بچي ٿي آ ڀلا پاڙي ۾ پاڻ اٿنداسين ويهنداسين نه ۽ ته پوء پاڻ ڪيئن هلنداسين. صحيح ڳالهه آ ان ڪري چوان ٿو تون وڃ. اي آئون واندو ڪونهي آهيان منهنجو ته ڪڪڙ جائو پيو ويڙهائڻ وڃان ڇڏ نه مون کي. توکي ڪڪڙ ويڙهائڻا آهن ڀئي آئون وڃان. اڙي هيڏانهن پٽيل اڳي به ٻه ڪڪڙ مارايا آهن وري ٽيون به کڻيو پيو وڃي. اڙي آئون پڇان ٿو ڀلا انهن مسڪينن ڪڪڙن اوهان جو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ ڪو ته وڙهايو ٿا انهن کي. ان کان اوهين پنهنجو پاڻ ۾ هڻي هڪ ٻئي کي لٺون ڌڙي وجهو. اي ڳالهه ٻڌ، تنهنجي ان ٽر ٽر جي ڪري اڳ ۾ منهنجا ٻه ڪڪڙ مئا، سو به رڳو تنهنجي ٽي ٽي ٽي. هاڻ منهنجو ڪڪڙ جي نالي گهٽ وڌ نه ڳالهاء، باقي تو تي آئون جيڪو ڪم رکيان ٿو، سو تون ڪري اچ. شابس. ڇا ڪريان؟ ڇا ڇا ڪريان؟ ان خبر جي وڃي فاتح ڪري چڪو. فاتح مون ڪڏهن زندگي ۾ ڪنهن جي ڪونه ڪئي آ، ڪڏهن وڃان ئي ڪونه ڪنهن وٽ لنگهي. مون کي ڪهڙي خبر ته اتي چئبو ڇا آهي، ڪيئن ماڻهو ڏک ونڊي، مون کي ڪهڙي خبر. ڳالهه ٻڌ، ها. اهو ڪم طريقو سولو. ٻڌايم. اڳ ۾ پاڻ ڪونه هليا هئاسين، اوڏا قادوء جي ماء گذاري وئي. قادوء جي ماء، ها. ها، اتي مون ڪهڙا لفظ چيا توکي ياد آهن؟ نه، نه ڪو. پوء ان کي مون چيو ڏک ڀرائبو ٻيو ڇا؟ مون ان کي چيو ته بابا جهڙي تنهنجي ماء هئي تهڙي منهنجي ماء آهي. ها؟ ۽ تهڙي ان سڄي پاڙي وارن جي ماء آهي. پاڙي وارن. بس ٻيو وري ڪهڙو تو ڪا ڪوڏار ٿو هڻايان. بس. ها. اهو آئون مٽ ٿو ڪرائي وٺان هينئر ٿو وڃان. ها ٺيڪ آهي. ٺيڪ آهي نه؟ پوء دعا ڪري ڇڏ. ٺيڪ آهي. پليت ڪري ڇڏ. هاڻ وڃان ٿو تون وڃي فاٽا ڪري ڇڏ. ها ها وڃان ٿو. او ڇو ٿي ماريئي کٻڙ جي زال کي هاء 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 ڇو ٿي ماريئي کٻڙ جي زال کي سٺو ڪيئي چڱو ڪيئي ڀلو ڪيئي چڱو ڪيئي ڀلو ڪيئي او ڇو ٿي ماريئي کٻڙ جي زال کي هاء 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 سٺو ڪيئي. السلام عليڪم. سڀاڻي جتو ڪونه ٿا لاهيون، جتي جو خير آهي. پنهنجو تڏو آهي. بابا هٿ کڻو، هٿ کڻو. الله ڪري ته اوهان مان هڪڙو به نه بچي. الله ڪري ته سڀ مري پورا ٿي وڃن. بابا دعا پيا گهرو، دعا پيا گهرو بابا. بابا اها دعا آهي ڪهڙي؟ بابا اها 2021 جي دعا آهي. 2021 جي دعا. ها اوهين هٿ کڻو، هٿ کڻو دعا گهرو. الله ڪري ته اوهان جو تڏو ئي ڪيڪ ٿي وڃي. الله ڪري ته هڪڙا ڌڪي چو ته ٻيا تيار رکيا هجن. الله ڪري اوهان جي ٺينگ ٿي وڃي. آمين ثم ڇا ڪريون؟ اٿو. خير خير واندا ڪون نمرا. شڪل ٽٽل آهي نه. خير آ، ڪو مسئلو ڪونهي. اسان جو فرض هو. خبر ڪونه هئي مون کي. ماسات مون وارو رستي ۾ گڏيو، ان مون کي ٻڌايو. پهرين خبر هجي ته آئون اچان ها. پاڙي جي ڳالهه لڳي پئي آهي. زال بابا تنهنجي ننڍي نيٽي گذاري وئي. يقين ڪر نه مون کي ٻڌڻ سان ڏاڍو ڏک ٿيو، ڏاڍو ڏک ٿيو. پر ڇا ڪريون، الله جي شيء هئي، الله وٺي ويو. ها با، هر ڪنهن کي هلڻو آهي، دنيا فاني آهي. پر هاڻي ڏک ڪرڻ مان ڇا ٿيندو پٽ؟ ائين سمجهه ته تنهنجي اها زال ڪونه هئي. اها منهنجي به زال هئي، هن جي به زال هئي، سڄي پاڙي وارن جي زال هئي، پر ائين سمجهه ته سڄي ڳوٺ وارن جي زال هئي، سمجهي نه؟ تنهنجي زال هئي؟ ها، ساڳي ڳالهه ته آهي، ساڳي ڳالهه آهي. هن جي زال هئي؟ ها ته به هاڻي هي ڳوٺ جو ماڻهو آهي، هن ڀلا ڪو ڏوهه ته ڪونه ڪيو نه؟ سڄي پاڙي جي به زال هئي؟ بابا پاڙو ڪري ويٺا آهيون، ٿورو ٿورو ته سڀني جو حق ٿئي ٿو. ها؟ مايا لٺ ته کڻ. لٺ ڇا لاء؟ توکي چير ٿو ڪرايان. نه نه چير جي ضرورت ڪونهي، آئون هينئر مرچن سان ماني کائي آيو آهيان، باقي مٺو وات ڪرائي هيم. ڀئي شربت نه، شربت جيڏانهن وڃون ٿا اسان کي پهرين شربت آ. تون هيئن ڪر سيويون تيار ڪر، ان ڌيڳڙو جيڪو هجي نه سيوين جو، اهو منهنجي اڳيان رک ۽ منهنجو مٺو وات ڪرائي. توکي مٺو وات به ڪرايان ٿو. ها، تي هلي آيا آهيون. اٿ مٿي اٿ. ها بابا تڏي تي آيو آهيان، عزت ڪر ڪجهه. عزت. ها، عزت وارا ماڻهو. يا تو ڦاتا ڪيان. پوء ڀائو ڇا ڪرڻ آيو آهيان؟ ڪجهه گاريون ڏيڻ آيو آهيان ڇا؟ ٻيهر تنهنجا کپر. محبت ڪا جنازا پويان لوڻو به هڻجي. محبت ڪا جنازا جها رها هي. محبت ڪا جنازا گر گيا ري. ٿڪ وڃي ڪيڏانهن ويو ڪيڏانهن. نڀاڳي هن کي لائسنس ڏنو ڪنهن هن ڊرائيونگ جو. اچي ته ڪو اري گهوڙا ڀڄ، اري ڀڄ پيچي ويو اري ڀڄ پيچي ويو. ڀڄي آ ڀڄي ها ڀڄي. اري گهوڙا. اري نڀاڳا توکي چيو ڪير ته تون منهنجي سامهون اچي بريڪ تي لت ته رکندو ڪر. مسئلو ڇا آهي؟ اڙي مسئلي کي ڇڏ پري ٿي مون. اڙي پر مسئلو ڇا آهي؟ اڙي تون ڇڏ مسئلي کي. ڇا آهي خبر ئي ڪوندي پئي مسئلو ڇا آهي آخر؟ اي بابا مسئلو ڇا آهي توسان؟ اي مسئلي پٽ لٺ هڻي ٿو راڻا پئي پڪڙ ڀڄي لٺ مسئلو ڪهڙو آهي توسان؟ هي ڀلا ڏسان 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 آخر ڪهڙو مسئلو ٿي ويو؟ ڀڳو تکو ادا ٿورو بس تکو آهي. بابا مسئلو کڻي هلو کڻي هلو هل گاڏي ڀڄ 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 گاڏي ڀڄ مسئلو نه ٿي يار هوڏا گاڏي وڃي هوڏا مسئلو ٿي ويو نه هل هل گاڏي ڀڄا پٽ هوڏا مسئلو ٿورا مسئلو ٿي ويو بابا هل مسئلو هل تکو تکو گاڏي ڀڄا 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 دير ٿي ڀڄا ماڳي پاسا ڀڳون هل هل تکو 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 گاڏي ڀڄا. بس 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 آيو مس ڦاتائون ڪيان اها ڦاتائون ڪبي نه. اري بس بس نه توبه مڇي توبه گوڙا ابيارڙي ڦاتائي ڦاتا ڪئي گوڙي الا جي سند سند سور ٿي هل اري کوڙا تاري وڃ ڙي وڃ اي وڃ ڙي. مڙس ته گڏائي ڪنه ڪي. هل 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 اڪليس ڀاڳا پنهنجو ڪري مون مسڪين کي ڪٽيو نه الله ڪندو جيئن مون کي لٺيون ويون نه ٻي قيامت ۾ ملائڪ توکي ئي لٺين سان ڪٽيندا الله ڪندو اڙي الله ڪندو ته اڳيان الٽو پٺيان دست ايندا نه. اڙي چاچا آخر مسئلو ڇا آهي؟